صبح بخیر عنایت جان. بخیر آبی جان. عید مبارک. عید مبارک از تو. خانه فوزیه. دیگه کس ما آمدم فوزیه، فوزیه گیر نمیده، درس را در دقیقه. دیگه روزه بود که خونجگر خونجگر، من تازه قاش سلامی و آشتزی من نشان. عید مبارک بخیر، روزه نماز شما قبول، داخل عجب غازی. تو فوزیه میشه د کوکینگ. کسته دسترخوان نی دوار که تو بکن. چی مزه‌دار. وقت صبحانه شده دیگه. ای تشکر لاله جان. آش استه، سلاد، قورمه، پیاز، چپلی. صبح بخیر عنایت جان. بخیر آبی جان. عید مبارک. عید مبارک از تو. تشکر. کجا مری زندگی؟ خانه حاجی بابا. خانه حاجی بابا مری؟ وای، چه خوشی درس پوشته. Thank you. تشکر یک جهان از سیما احمدی که بلته عنایت جان گیفت رایی کده. ما چینل شی اینجی کسته د لینک میدیم. بورین ویدیوهایش توخ کین، اگر خواستین خوش شما آمد چینل سبسکرایب کین، لایک کین ویدیوهایش را. دیگه یک جهان تشکر که بلده عنایه د هر عید عیدی رایی مونه بلده تو. اگر ویدیو کردین، سبسکرایب کنه یوتیوب خو. آره، من میگم ویدیوش سبسکرایب، چینل سبسکرایب، ویدیوش لایک. Thank you. Thank you کن، تشکری کن. Thank you. چرخ بدی خود خو. واو، تشکر. خیلی زیاد خوب معلوم میده. پویا جان رایی شده؟ کجا رایی پویا؟ برای خانه حاجی لالای ما عید کدو نرفته تا حالا. آره، امروز تازه عید نی دیگه. آره، امروز تازه عید دیگه. برای خانه حاجی لالای عید کنی اونجی. آره. خانه زن لالای بوری. آره، برای خانه دوستا هم جا. با کس نیستی، برای عید کنی. آره. صحیح دیگه، بر. باز بگای روز بخیر خانه سعدیه پویا آبای عید کنی. آره، بخیر. باش که چیز رقم پروگرام امروز نه؟ بری دیگه. عید مبارک عدنان، زندگی مادر خو. و صدقه. زندگی، عید مبارک ماچو آقای زندگی، زندگی. اخ خدا، اخ خدا، قاشی بچی. بری دیگه، هندسم بویم، بری. بری، بری خانه حاجی بابا، بری. بری دیگه. بری. عنایا، کرتی خو پوشیدی؟ بری دیگه. سلام دوستای خوب و نازنین، امیدوارم که جور و صحتمند باشین، در هر جای که هستین یک زندگی خوش و آرام داشته باشین. باز شما را خوش آمدید میگیم در چینل سعدیه پویا ولاگز. دیگه یالم کسته مو رایی شده که بوری عید کدو بخیر، امروز کسته تازه عید را شروع کده. دیگه که بوری خانه لاله مزیه، باز کجا کجا موری، هر جای که شدک باز موری بیخ دوستا دیگه عید کدو. اردیم خنجقه حامد جان رایی شده، یک موزی منده تانا د خانه. دیگه رفته شته. عید مبارک حامد جان. عید مبارک آبی جان. از دوستای عید مبارک ننی؟ عید مبارک شما میشه. صدقه مچندی. بری دیگه. یعنی موری دیگه. امروز را کسته ما از گسبا تا بیگار میگرم که کجا کجا موری عید منی. دیگه تمام را خنجقه شما شریک کنم دیگه. بری بخیر. مو موری دیگه دروز خانه لالم. عدنان زندگیم، هندسم بویم. بشت بیگم حمید جان. خانه فوزیه. السلام علیکم. عید مبارک، روزه. خدا چخشور اینان رفت توره مصروف میشه. تمامی گفته توش چرا که فوزیه نمین، پلیز اندیش باین خوش معلوم میشین. اینال کس ما آمدم فوزیه، فوزیه گیر نمیده، درس را در دقیقه. دیگه روزه بود، تمامی خونجگر خونجگر، من تازه قاش سلامی و آشتزی من نشانه. یعنی روز از قسمت تا بیگار خنجقه شماست دیگه. آره دیگه، ما یک عید مبارکی کنم. می‌خوای که بیکای خوب شد. که یک عید خوب داشته باشید دیگه. از ما یک هفته پیش تزید بازم. آره، انشالله یک عید خوب و خوش داشته باشی. بخیر از ما دیگه. عید مبارک فوزیه جانی. عید مبارک مامی. سلام ماما جانی، ماما جانی. ایدور، ایدور توخ، ایدور توخ، ایدور توخ. عید مبارک ماما. عید مبارک. نمی‌زنم که بیا. چیه؟ سلام، سلام، عید مبارک، روزه و نماز قبول، داخل آجا و بازیا. کاملا سلام. عید مبارک، سلام لاله جان، خوبی جان، چون خوب؟ عید شما مبارک، سلام. عید مبارک، روزه نماز قبول. سلام بخیر. عید مبارک بخیر، روزه نماز قبول، داخل آجا و غازی. دو فوزه میشه د کوکینگ. بیچاره تر مصروف است که این شکسته دسترخوانی دوار که تو بکن. چه مزه‌دار. چکیه نان، نان گرم گوسفند. از تو مبارک شه زناله کالای تو. رمین مبارک شنه کالا. مبارک شنه کالای تو. فا مبارک شنه کالای تو. جور باشی. شیرچای دود پتی افغانستان، پاکستان، افغانستان. نور لاب چایا. جگر پختم مادرم. جگر. جگر خرویه. بکن. جگر خرو کس قص نمی‌کنم. چیز گوسپو بود، نه بکن؟ گوسپو قدر طرفدار داره. بیا بکن. اینش خرویه پیا. وقت صبحانه شده دیگه. کم بلدیز من پختک ده. جگر خرو. لاله عیدی میده. تشکری کدی حاجی بابا را؟ ای تشکر لاله جان. حاجی لاله ما عیدی دیده. Thank you لاله جان. از صبح هم دیگه ما از خانه حاجی لاله هم چای خورده، باز چند خانه دوستا رفته، از اونجا کسته ما ویدیو گرفته نتنیستم، از آن رفتک. دیگه هم تازه خانه دختری براری پویا جان رفته دی، باز ما اونجا چای نخوردم از خاطر لاله میزه تمامی بیگا خانه از مو ریه. دیگه ما یل مورم یکم سودا از راه گرفته برم دیگه ما خانه دیگه. جا خانه میزه دیگه جای از اونجا اینجا ریه، بیگا اینجا نان اینجا خانه از مو بخیر ما دنان شو. اینجا لوبیا آشک جور درم. اینجا مورده چیکن کری، پیاز جور. انا 4:30 بجه دیگه. اینجا گوشت خیلی نشتم. دیگه تنازی جور، برنج جور، از خاطر بخی قدر برنج خورده دی پسین. که شروع کنم زود زود جور کنم تا لاله میزه ما پاس بشه. سلاد جور شده دیگه. اینجا آشک جور شده، پلاو جوش میه. اینجا لوبیا، اینجا چیکن کری جور درم. مزه‌دار خوش. هر وقت نان شده بوری. اینجا چکنی ما گرفتم، وقت نان دیگه بوری که نان خوری. خودم کوتاه بیندم. Adnan, sit down. آشک استه، سلاد، قورمه، پیاز، چکنی، لاله. ناشته تمام. سلاد، چیکن کری. یالا، چای شده دیگه. دوستون ششتن. یعنی وقت چای شده دیگه. تا ویدیو بعدی دیگه خداحافظ. خداحافظ.